والصلاة على نبيه والوزن والفضل والعدل والنظم والعظم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان. وبيان في فرقان. وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحده وحيدا وأحدا بلا مدد وجدد ونسب ووصف في الكمال لا شريك له ولا نذير له ولا مشير له ولا ضد له ولا ند له ولا جود له ولا مثل له ولا مثال له ولا مقازم له ولا مداني له ولا مكاظم له ولا مناظر له ولا جلد بلد ولد جسد رسم جزم عزم نزم له ولا جذب وصفاي بكاب بيت خصم له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومعصومنا ومنظومنا ومقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأنور الخلق وأكمل الخلق وأشرف الخلق وأجمل الخلق وأحسن الخلق من الحسن والعدارة والهداية والحكاية والعناية والأمانة والإمامة. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. وقال الله تعالى في مقام آخر ونحن أقرب إليه من حبل الوريد. وقال الله تعالى في مقام آخر قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي عاشق رسول صاحب اهل بيت غلام ڏاڍا درود پاڪ پڙهو ته مجلس برڪت واري. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما دائما أبدا أبدا. الحمد لله. اڄ 13 ڊسمبر سن 2020 آچر جي ڏهاڙي ڳوٺ روپا خان بهلڪاڻي ۾ غوثپور انڙواهه جي ڀرسان ابو عباس حضرت مولانا سائين عبدل قدوس بهلڪاڻي صاحب جن جي سڪ ڀري دعوت تي هر سال جيئن هن ڳوٺ وارن جي مون سان محبت آ جو ٻين عالمن کي بدلائيندا آهن پر سيد کي دعا جي لاءِ ضرور رکندا آهن. مون کي هي تقريبن پنجون ساليانو توهان جي ڳوٺ ۾ الله سائين قرآن ٻڌائڻ جي رب سعادت نصيب ڪرائي آ. اڳئين سال ته وري گهوٽڪيءَ لاءِ ڏهرڪي نڪري ويوس، توهان وٽ ڪونه آيوس. اڳئين سال جو قرض به آهي توهان جو. پر وري به مولانا کي شابس آ جو هر سال جيان ياد ڪندو آ. اڍائي مهينا اڳ ۾ تاريخ وٺندو آ. ڪلهه به پري نڪتل هيس سانگهڙ، نوابشاهه جا علائقا، رات شهدادڪوٽ ۾ جلسو هو. گهر پهتو آن ٻارهين ساڍي ٻارهين بجي رات، وري آرام ڪري وري تان وٽ حاضري لڳي آ، وري ويندس ڪوٽ بنگلو ڪنب راڻيپور، وري رات اتي جلسو آ. او اهڙي ڳوٺ ۾ جلسو آ جيڪا ڳوٺ جي مسجد به بريل ويندي آ. ڪل مشرڪ ان مسجد ۾ جهنڊيون به بريل وينديون لڳل آهن. پر مشرڪن کي الله هدايت ڏني آ ٻه ٽي موحد ٿيا آهن چي سيد اچي قرآن پڙهي من دعا ڪيو الله انهن کي توحيد نصيب ڪرائي. اها اسان جي ڪاميابي آ. مشرڪ موحد ٿين مولانا توحيد وارا ٿين ته اها اسان جي ڪاميابي آ نه. سائين عبدالله شاهه بخاري چوندو هو ته مون دنيا کي توحيد سمجهايو ڇو ته توحيد کان سواء چارو ئي ڪونهي. اڄ توهان جي آڏو به جيڪي آيتون پڙهيون اهي توحيد واريون پڙهيون. دعا ڪيو ته الله سائين شرڪ کان بچائي، بدعت کان بچائي. ٻين عالمن حضرت مولانا سائين عبدالڪريم چوهاڻ صاحب توهان کي مديني واري سائين جو شان ٻڌايو. منهنجي دل ٿي چئي ته مان قيامت تي بيان ڪيان، توحيد تي بيان ڪيان. جيڪي راضي اهو هٿ مٿي ڪري سبحان الله. ٻڌو قرآن جا عاشقو دين جا پروانو! توهان جڏهن قرآن جو مطالعو ڪندو ته قرآن مجيد ٿو فرمائي، دنيا ۾ سڀ کان وڌيڪ عزت عظمت واري مخلوق انسان ذات ۾ الله تعالي نبين جو شان سڀ کان مٿي ڪيو. انهن سڀني نبين به ڏک جي ٽائيم تي مصيبت واري وقت ۾ هميشه سڄي زندگي نبين ڪنهن کي سڏ ڪيو آهي؟ هٿ مٿي ڪري ٻڌايو. الله جي ولين، مرشدن، بزرگن حقيقت ۾ سڄي زندگي انهن به الله جي توحيد پڙهي آ. جڏهن قرآن جو مطالعو ڪندو ته سڀني نبين کان پهريون نبي ها سائين توهان اسان جو ڏاڏو جيڪو دنيا ۾ آيو حضرت آدم عليه السلام ان آدم به پنهنجي الله کي سڏ ڪيو آ. پهرين نبيء آدم عليه السلام به رب کي سڏ ڪندي چئي ٿو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. جنهن کي قرآن وڻي هٿ مٿي ڪري چئو سبحان الله. اوڳاهي صاحبو، بلڪاڻي صاحبو، کوسا صاحبو، اسان جي جلسن جو ديوبندين جي جلسي جو سينگار ئي قرآن آ. سائين مفتي صاحب حبيب الله، سائين عبدالقادر رند، الله ان جي قبر تي رحمت ڪري، چوندو هو واعظ ۾ ديوبندين جي واعظ جو جج ئي قرآن آ. ابا قرآن سچو آ. جيڪو کڻي آيو ملائڪ اهو جبريل به چئو سچو آ. ٿڪيا آهيو ته دعا گهران. قرآن جيڪو کڻي آيو ملائڪ به سچو، جنهن مٺي محمد تي قرآن آيو سهڻو محمد به، قرآن جنهن شهر ۾ آيو مڪي مديني ۾ اهي شهر به. الله جو نبي ابراهيم عليه السلام به رب کي سڏ ڪيو، آدم عليه السلام به رب کي سڏ ڪيو. هاضي فتلقي آدم من ربه ڪلمات فتاب عليه. انه هو التواب الرحيم رب سائين آدم کي توبه جا ڪلما سيکاريا، آدم به الله سائين کي پڪاريو، آدم سجدو ڪيو عرفات ۾ ته رب ڪريم کي، الله سائين آدم کي عرفات جي سجدي ۾ رب معراج به ڪرايو. حضرت شيث عليه السلام به رب کي سڏ ڪيو، سڄي زندگي خلق کي الله جو در ڏيکاريائين، قولوا لا اله الا الله تفلحون، حضرت نوح عليه السلام به توحيد جا دڳ وٺرايا، شڪر ڪيون اسان مولوي جو تان اسان جي واعظ جي لاء صبح کان وٺي انتظار ۾ ويٺا آهيو. صبح جو نائين بجي کان عبدالقدوس جو جلسو شروع ٿيو آ. هينئر سيد جي موبائل ۾ تقريباً ساڍا ٽي ٿي ويا آهن. صبح جو نائين بجي کان وٺي هڪ مولوي واعظ پورو ٿو ڪري وري ٻيو مولوي. اسان مولوي ايندا آهيون جلسي ۾ ٻن ڪلاڪن جي لاء. هڪ ڪلاڪ ماني به کائون، انتظار به ڪيون، چانهه به پيئون، وري هڪڙو ڪلاڪ واعظ ڪيون، وري ڪار تي چڙهي هليا وڃون. شابس آ تان جماعت کي، تان اسان مولوين کون به ثواب ۾ ماري ويو. الله جو قسم آهي سيد جو هٿ قرآن تي آ. ثواب اسان کي به ٿئي ٿو پر ثواب ۾ توهان اسان کان ماري ويندا. ڇو؟ نائين بجي کان وٺي ويٺا هو، ڏهه، 11، 12، هڪ، ٻه، ٽي، چار، پنجين تائين جلسو هلي. توهان اٺ ڪلاڪ ويهي قرآن ٻڌو، اسان رڳو ڪلاڪ جي لاء آياسين. اي مسلمان! توهان ثواب ۾ ماري ويو، توهان ڪي پنڌ آيا هو، ڪي چنگچيء تي آيا هو، ڪي موٽر سائيڪل تي آيا هو، ڪي سائيڪل تي آيا هو، اسان جي الله ويهن لکن جي گاڏي تي آيا هون، اسان جو ثواب گهٽ آ، توهان جو ثواب مٿي آ. توهان کي ته بالڪاڻين رڳو ڀت کارايو، چانور کارايا. اسان کي ته سنڌي ڪڪڙ ۽ ٻاڪرا گوشت کارايائون، مڇيون کارايائون. هي مولوي! اسان ته شڪر ڪيون اڙي اڳئين دور جا عالم نبي ها، جن واعظ ڪيا. چئي ٿو قال رب اني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي الا فرارا. قرآن ٿو چئي نوح عليه السلام ٿو چئي نه ڏينهن ڇڏيو نه رات ڇڏي. خلق کي واعظ ڪيا، اسان کان اڍائي مهينا اڳ ۾ تاريخ وٺندا هو، نبين کان قوم تاريخ نه وٺندي هئي، نبي پاڻ ويندا ها، اسان مولوي ته تاريخ ڏئي به نه ايندا هون جلسي تي. ها قيامت ڏينهن اسان کان پڇا ٿيندي پر توهان معاف ڪجو ٻيلي اسان کي. اسان اسان جو حال اهو آ ڪڏهن اچون ڪڏهن نه اچون. اڙي واعظ اسان مولوين جا ڪهڙا واعظ هيا ته الله جي نبين جا ها. نوح عليه السلام چئي ٿو نه صبح ڇڏيو نه رات ڇڏي. ماني ملي نه ملي پر خلق کي واعظ ٻڌائيندا هاسي. صبح جو نائين کان وٺي تان سيد جو جوڳي صاحب جو انتظار ڪيو آ. پر ٻڌو بالڪاڻي صاحبو، کوسا صاحبو، اوڳاهي صاحبو، سبزوئي صاحبو ٻين ذاتين وارو پوء به نوح عليه السلام چئي ٿو فاستغشوا ثيابهم واصروا واستڪبروا استڪبارا وجعلوا اصابعهم في آذانهم قوم اسان جي تقرير نه ٻڌندي آڱريون کڻي ڪنن ۾ وجهندا ها ائين ڪپڙو کڻي منهن تي ڏئي چوندا ها نوح نبيء کي هليو وڃ تنهنجي تقرير ته نه ٻڌنداسين پر تنهنجو منهن به نه ڏسنداسين. شڪر ڪيون اسان مولوي جا ست ست ڪلاڪ اسان جي انتظار ۾ اڇي ڏاڙهيء سان ويٺا آهن. اهي به ته نبين جا واعظ ها نه. ائين منهن نه ڏسندا ها نبين جو قرآن ۾ لکل آهي. الله. پلال تي ويهي قرآن ٻڌو ٿا. اسان کي ڪرسي ڏني اٿو. اسان واعظ ڪري گاڏيء ۾ وينداسين 5-6 هزار ڪرايو به کيسي ۾ وجهندو. اڙي نبين به واعظ ڪيا، تقريرون ڪيائون، قوم ٻڌڻ جي لاء تيار نه هئي. هي ته بزرگن اسان کي محنت ڪري ڏني. هي ته حضرت سائين خليفي احمد دين رحمة الله عليه اسان کي جماعت تيار ڪري ڏني. هي سائين محمد عالم رحمة الله عليه اسان کي جماعت تيار ڪري ڏني. سائين حافظ محمود اسد رحمة الله عليه هاليجي شريف وارا، سائين حماد الله هاليجي شريف وارن اسان کي جماعت تيار ڪري ڏني. سائين تاج محمود امروٽي، سائين محمد شاهه امروٽي رحمة الله عليه اسان کي ٺهيل ٺڪل جماعت تيار ڪري ڏني. سائين مولانا عبدالرزاق ميکو صاحب رحمة الله عليه، سائين شهيد علامه ڊاڪٽر خالد محمود سومرو رحمة الله عليه انهن بزرگن محنتون ڪري منهنجي مرشد سائين عبدالڪريم قريشي ٻير وارو وڏا رحمة الله عليه انهن محنت ڪري اسان کي جماعت تيار ڪري ڏني. اڙي شڪر آ اسان ٺڪي ٺڪي دين تي آيا آهيون. محنتون ته انهن جون هيون نه. الله پوء به ثواب ۾ توهان جو ثواب مٿي آ. سڄو ڏينهن قرآن ٿا ٻڌو الله توهان جو ويهڻ قبول فرمائي آمين چئو ڏاڍا. نبين ڪنهن کي سڏ ڪيو؟ حضرت نوح عليه السلام قوم مون بيزار ٿي ويو. ساڍا 900 سال تبليغ ڪيائين رڳو 40 ماڻهو مسلمان ٿيا. آخرڪار نوح نبي قوم کي پٽي ٿو، بددعا ٿو ڪري. ڇا ٿو چئي؟ وقال نوح رب لا تذر علي الارض من الڪافرين ديارا رب زمين تي نه ننڍو ڇڏجانء نه وڏو ڇڏجانء انهن جا نسل ختم ڪجانء سڀ نه سڌرندا. تنگ ٿي ويو. نبي جي بددعا ته علائقي کي تباهه ڪري ڇڏيو. هاڻي العلماء ورثة الانبياء ٻڌو عالم نبين جي دين جا وارث اٿو عالم کي ناراض نه ڪجانء متان ڪنهن عالم جي بددعا لڳئي ته سڄو ڳوٺ تباهه ٿي ويندي. حق واري عالم جي دعا ائين سڄي علائقي کي رنگي ڇڏيندي. نبي بددعا ڪئي. لا تذر علي الارض من الڪافرين ديارا انک ان تذرهم يضلوا عبادک ولا يلدوا الا فاجرا ڪفارا رب مان نوح نبي ايڏو نااميد آ جو هنن جي پٺيء مون جيڪي ٻار ڄمندا اهي به پهرين نمبر جا حرامي ڪافر هوندا. فاجر هوندا. رب بس عذاب آڻ. نوح نبي بددعا ڪئي، حتي اذا جاء امرنا وفار التنور قرآن ٿو فرمائي آسمان مون به پاڻي زمين مون به پاڻي. ڪاٿي لکل آ؟ قرآن ۾. اسان قرآن کان ٻاهر نه وينداسين. حتي اذا جاء امرنا وفار التنور قل نحمل فيها من كل زوجين اثنين واهلك الا من سبق عليه القول ومن آمن هي لکيو پيو ٿي قرآن فرمائي نوح نبي جلدي ڪر ٻيڙو تيار ڪر ٻيڙو تيار ڪئين هر جانورن جي جوڙي کڻ ڇو ته سڄي زمين تي خدا جو عذاب ايندو. مخلوق بچندي ڪونه. هر جانورن جي مخلوق جي جوڙي جوڙي کڻي. نوح عليه السلام پاڻ به ٻيڙي ۾ ويٺو، 40 مؤمن به ويٺا. هاڻي ڇا ٿو چوي، پنهنجي پٽ کي ڏسي ٿو، پٽ جبل تي بيٺو آ، سڏ ڪري چئيس ٿو، يا بني ارڪب معنا، او منهنجا ٻچڙا هلي آ، ولا تڪن مع الڪافرين، اڄ خدا جو عذاب سخت آ، ڪافرن مون نه ٿي، مان نبي جو پٽ آن، اچ ٻيڙي ۾ سوار ٿي ڪلمو پڙھ ته بچي ويندين. پنهنجي دل تي هٿ رکو. اڄوڪا جعلي مرشد چون ٿا مريدن کي، خير آ، نماز نه پڙهو ته نه پڙهو، خير آ، بس الله هو الله هو ڪيو، اسان کي ٻارهين مهيني ڏن ڏيو، توهان کي جنت اسان وٺي ڏينداسين، پڻهين جي آ جنت. چون ٿا نه، کوڙ مريد گناهه ڪندا آهن، چي اسان جو بار مرشد کڻي ڇڏيو آ. ۽ هي قرآن ڇا ٿو چئي؟ ابا مرشد مٿي يا نبي مٿي؟ نٿا ڳالهايو. نبي جو شان مٿي يا مرشد جو شان مٿي آ؟ اڙي پوء نبي جو پٽ ته اڃا مٿي ٿا. تون ته مريد آ نه، هي ته نبي جو پٽ آ نه. نبي جو پٽ آ، الله جو نالو ڪونهي. ڏس نبي سڏ ٿو ڪريس، پٽ ڇا ٿو چئي؟ الله پٽ جي ڳالهه به قرآن ۾ لکائي. پٽ ٿو چئي، قال سآوي الي جبل. احمد وقاص رڳو قرآن ٿي هلي. قال سآوي الي جبل يعصمني من الماء. پٽ ٿو چئي، بابا ڇا ڪندو تنهنجي رب جو پاڻي، مان جبل تي چڙهي ويندم. ڪاڏي چڙهي ويندم؟ جبل تي. يعصمني من الماء، جبل مان کي بچائيندا. مان توهان کان پڇان ٿو، روپا خان جي ڳوٺ جي ٻاويهين ساليانه جلسي ۾ اچڻ وارو جڏهن خدا جو عذاب ايندو آ ته پوء جبل به بچائي؟ ها سائين، نه بچائي نه سگهندا. قال لا عاصم اليوم من امر الله، نوح نبي ٿو چئي پٽ اڄ بچي نه سگهندين، اگر جي بچندو ته الا من رحم، جنهن تي رب رحم ڪندو اهو ئي بچندو. ۽ ائين ٿيو. هڪڙي ڪراڙي هئي، تفسير لکن ٿا قرآن مجيد جا، جيڪا نوح عليه السلام ڏي شام جو کير کڻي ايندي هئي. نوح نبي، جڏهن خدا جو عذاب اچئي ته پوء مان کي وٺي هلجانء. الله سائين چئي ٿو، اسان نبيء کان اها ڳالهه وسرائي ڇڏيسين. گهڻا مهينا پاڻي هليو؟ چئي ٿو، ڇهه مهينا پاڻي هليو. ڇهه مهينا گهڻا؟ رجب کان خدا جو عذاب شروع ٿيو، هيڏي تان جو ٽوڙيء جو بند ٽٽو، 2010 ۾ تان جو ملڪ ٻڏي ويو، رڳو ڏهه 15 ڏينهن ٻوڏ برسات، ايڏو پاڻي هليو، ڇا حالت ٿي، هوڏي ته ڇهه مهينا خدا جو عذاب هو، ڇهه مهينا آسمان مون پاڻي، زمين مون پاڻي، رجب، شعبان، رمضان، شوال، ذوالقعد، ذوالحج، نوح نبيء جي ٻيڙي. هلي پئي سمنڊ ۾ درياء ۾ موجون پئي کائي، مٺو نبي ٿو چئي نوح عليه السلام الله مون کي ٻيڙي ۾ معراج پيو ڪرائي. جڏهن ڏهين محرم جو ڏينهن آيو ته نوح عليه السلام جي ٻيڙي وڃي جودي جبل تي پهتي. فرمائين پٽ کي چئي هلي آ پٽ نه آيو. وحال بينهما الموج فڪان من المغرقين آئي جو پاڻيء جي شعلي ته جبل تي بيٺل پٽ کي لوڏي وئي. ويو نبي جو پٽ ٻڏي ويو تباهه ٿي ويو. نوح عليه السلام ڇا ٿو چئي الله سائين کي؟ ڇا چئيس ٿو؟ چئيس ٿو فقال رب ان ابني من اهلي ابا پيء کي ته ڏک ٿيندو نه. او منهنجا الله هي منهنجو پٽ ٿي. منهنجي پٺيء مان ڄايو ٿي، منهنجو خاندان ٿي، رب هن کي ته بچاء، وان وعدک الحق وانت احڪم الحاڪمين، تون آ رب منهنجو پٽ ته بچاء. الله نوح نبيء کي دڙڪو ڏيندي چيو، قال يا نوح انه ليس من اهلک، نوح جنهن کي توحيد ڪونهي، ڪلمو ڪونهي، تنهنجي اهل مان نڪري ويو. انه عمل غير صالح ان وٽ ڪو نيڪ عمل ڪونهي، فلا تسألني ما ليس لک به علم خبردار ٻيهر مان کان اهڙو سوال نه ڪجانء، ها جيڪڏهن اهڙو سوال ڪندين مان خدا خدا آهين تون نبي نبي آن، اني اعظک ان تڪون من الجاهلين خبردار جي ٻيهر اهڙو سوال ڪيئي نه. ته پوء متان جاهلن مون ٿي وڃي ته نبي روئي ويٺو ڇا ٿو چئي؟ قال رب اني اعوذ بک الله مان توکان پناهه ٿو وٺان ان اسالک ما ليس لي به علم مون کي خبر نه هئي جو مان ٻيهر توکان اهڙو علم نه هو جو اهڙو سوال ڪيان بس بس مون کي معاف ڪر والا تغفر لي رب تون معاف نه ڪندين مان نوح کي وترحمني مون تي رحم نه ڪندين ته اڪن من الخاسرين ته مان به نقصان وارن مان ٿيندس. نبي آ نبي خدا کان ڊڄي ٿو. گهڻا مهينا پاڻي هليو؟ ڇھ مهينا. ڇهن مهينن کان پوء قرآن ٿو چئي وقيل يا ارض ابلعي اسان زمين کي چيوسين او زمين جي منهنجا رب ڪريم سڄو پاڻي پي وڃ. ڇهن مهينن جو بيٺل پاڻي پنجن منٽن ۾ چاچا زمين پي وئي. اها طاقت ڪنهن جي آهي؟ ويا سماء اقلعي آسمان تون پنهنجو پاڻي بند ڪر. وغيض الماء پاڻي سڪي وڃي سڪي ويو. وقضي الامر سڄو ڪم وري صحيح ٿي ويو. وري ملڪ آباد. وري نوح عليه السلام ويٺو آ شام جو اها ڪراڙي جيڪا گهر ۾. نماز پئي پڙهي ڇھ مهينا الله ان کي سجدي ۾ ننڊ ڏئي ڇڏي. نماز ۾ سجدي ۾ ننڊ، گهر ۾ ٻڪري اٿس جنهن جو کير ڏوهندي اها به ڇھ مهينا ستي پئي آ. الله پاڻيء کي چيو روئي زمين تي تباهي آڻ پر رڳو بچائين ته هن ڪراڙيء جو گهر بچائينجانء ايڏي نه وينجانء. فرمائن ٿا، ڇهن مهينن کان پوء اها ڪراڙي ننڊ مون الله اٿاري، نماز پوري ڪري، ٻڪري ڇھ مهينا نه کاڌو نه پيتو، وري جو هٿڙو گهمايو ته وري ان ٻڪريء جي ٿڻن ۾ کير الله ڏنو، وري گلاس کير جو ڀري شام جو نوح عليه السلام ڏي آئي، نوح نبي کير پي، جڏهن خدا جو عذاب اچي ته مان ڪراڙيء کي نه وسارجانء. چي امان تون ڪاٿي هئينء؟ اهو عذاب ته آيو به ويو به. چي ڪاڏهون، مان ته هاڻي نماز پڙهي آئي آهيان، ڪاٿي آ عذاب؟ چي امان مون کي معاف ڪجانء، الله جو قسم آ تون مان کان وسري وئينء پر رب تو تي رحم ڪيو. ابا ايمان آهي ته خدا بچائي ٿو نه. قرآن ۾ نبين جا واقعا لکل اٿو. وڏي ڊگري توحيد جي ته حضرت ابراهيم عليه السلام کي هئي. سبحان الله. ابراهيم عليه السلام کي نمرود جي فوج پڪڙيو. ابراهيم جا ڪپڙا پالائين. الله جبريل کي چيو وڃ هي جنت جو وڳو خليل کي پاراء. ڇو ته نبيء جي مان الله حفاظت ڪندو آهيان پر نبيء جي جيڪو جسم جو ننگ آ مان خدا انهي جي به حفاظت ڪندو آهيان. جنت جو وڳو پارائين. ابراهيم عليه السلام کي جڏهن ٻرندڙ باهه ۾ ٿا اڇلائين، باهه به وڏي هئي، تيز باهه هئي جو ائين مٿون باهه جي ڪو پکي وڃي به ان جي ڄر ۾ سڙي وڃي. مهينن جي ٻرندڙ باهه. حضرت ابراهيم عليه السلام ڏي تفاسير لکن ٿا، حضرت ميڪائيل آيو، او ابراهيم تنهنجي مدد ڪيان، دعا گهر ته الله کي چوان مان مينهن وسايان وڏ ڦڙو تنهنجي ٻرندڙ باهه وسامجي وڃي. هيڏي اتي اسان هجون ها ته چئون ها جلدي ڪر باهه ۾ سڙي ويندم، باهه وسراء. پر خليل ٿو چئي نه نه ميڪائيل تنهنجي ضرورت ناهي، مون کي الله جي مدد جي ضرورت آ. ڪنهن جي مدد؟ هي وري چئي ٿو غازي پارت تي. اڙي اها غازي ڇا ڪندي، اها ته ڪاٺي آ، رسن سان ٻڌي پئي آ، رسو کوليس ته ايئن غازي مٿو کڻي. جنهن کي پاڻ رسن سان ٻڌو ٿي اهو توکي ڇا ڏيندو؟ معنيٰ ته اهو محتاج آ نه رسن جو. اسان جي علائقي ۾ وري هڪڙو کٻڙ جو وڻ نڪتو آ، وري انهي کي هٿ ٻڌي بيٺا آهن چي کٻڙ پٽ ته ڏجانء، کٻڙ نياڻي ته ڏي، کٻڙ شادي ته ڪراء، نوڪري ته ڏي. چريو ٿيو آن ڇا؟ ڪاٺيء جو وڻ ڇا ڪندو؟ اولاد ڪير ڏيندو آ؟ هٿ مٿي ڪري ٻڌاء. اڙي ڪائنات جو سردار آ مديني وارو سائين آ منهنجو محبوب مصطفيٰ صلي وسلم گهر واري تس بي بي عائشه حميرا صديقه طيبه طاهره روئي ٿي مديني جي مير چيو عائشه ڇو ٿي روئين تون ته مان کي ڏاڍي پياري آ تنهنجي گهر ۾ ته جبريل به الله جا سلام کڻي ايندو آ عائشه تنهنجي گهر ۾ ته جبريل به الله جو قرآن کڻي ايندو آ عائشه تنهنجي جهول ۾ مان محمد پاڪ ننڊ ڪندو آ منهنجو مصطفيٰ بي بي عائشه جي جهول ۾ ائين چمڪندو آ جيئن اڄ بالڪاڻين جي جلسي ۾ سيد حبيب الله شاهه جي هٿ ۾ رب جو قرآن ٿو چمڪي. زيارت ڪيو قرآن جي. ٻڌو ٻڌو مسلمانو ابو عباس مولانا عبدالقدوس جي جلسي تي ٻاويهين ساليانه سيرت النبي ڪانفرنس ۾ اچڻ وارو نبي جو جواب ٻڌو. عائشه چئي ٿي سائين مان روئان ان ڪري ٿي ساڍا 9 سال ٿي ويا آهن توهان سان شادي ڪئي آ هڪڙي بستري ۾ هڪڙي چادر ۾ توهان سان گڏ رهان ٿي منهنجو الله مان کي پٽ ته نٿو ڏي پر نياڻي به نٿو ڏي. ان ڪري ٿي روئان. توهان به روئيندا هئو اولاد جي لاء، هر مولوين کان دعا گهرائيندا هئو، پر نبي جو جواب هي ڪنهن جي موبائل آ منهنجي ڀرسان پئي هلي ٿي، رکو ريڪارڊنگ لاء ته وري بند ته ڪيو نه. اما عائشه چئي ٿي منهنجي سائينء جواب ڏنو، منهنجي سائينء ورنه عائشه جي پٽن ڏيڻ وارو مان مٺو محمد هجان ها، الله جو قسم مان جيترا چوين ها توکي ڳڻي ڏيان ها. پر عائشه مان ڇا ڪيان؟ مان مٺو نبي به اولاد ڏيڻ ۾ وٺڻ ۾ مان اڪيلي الله جي در جو محتاج آن. نبيء کي طاقت ناهي ڪنهن کي پٽ ڏي. اڙي پٽ ته پنهنجي جاء تي، تون ته نالا به غلط رکندو آن، قلندر ڏنو، پير ڏنو، فلاڻي ڏنو، غوث ڏنو، باقي الله رڳو مارڻ تي ويٺو آهي. ٻيا سڀ ڏين ٻيا ته. اڙي ڏيندو به الله آ ته ماريندو به الله آ. هڪڙي عورت مان شاهه عبداللطيف ڀٽائي جي قبر تي ويم. قرآن پڙهڻ هڪڙي عورت شاهه صاحب جي قبر تي سجدو پئي ڪري ۽ شاهه صاحب کي چوي پئي ڀيٽ ڀٽائي ڪر ملڪ مٺائي هر سال ايندي آن اڃا ڪجهه نه ٿيو آ. مان چيو اما شاهه صاحب جي ننڊ ڇو ٿي ڦٽائين؟ اما ان الله کي ڇو نه ٿي سڏي؟ اما سيد عبداللطيف شاهه ڀٽائي به ته سڄي زندگي توحيد پڙهي آ. اسان سيد پيرن جو ڪلام به پڙهون رب جو قرآن به پڙهون جنهن کي ڳالهه وڻي سبحان الله چئي. شاهه صاحب ته چئي ٿو تون سائين تون سبحان مون کي چارو ناهي چوڻ جو وسندا شهر ويران ڪري وري وسائي واهڻ. ڪنهن کي دامن بخشي دمڙي، ڪنهن کي مايا بخشي مڻ، ڪنهن کي ٻيڪن بخشي ٻڪري، ڪنهن کي داتا بخشي ڌڻ، ڪنهن کي پالي سک پالڪن ۾، ڪنهن کان پيهائي پاهڻ، تيناهون تاهڻ ٿا ڏڪن لنگ لطيف جا. شاهه صاحب ته چئي ٿو ساري رات جاڳي جن ياد ڪيو سبحان. عاشق عبداللطيف چوي تن جي مٽيء به لڌو مان. ڪک سڙن پن سڙن سڙي سائو گاهه، جن ريجهايو الله تو نه اچي تن کي. اکر پڙهه الف جو ٻيا ورق سڀ وسار، اندر تون اجار پنا پڙهندين ڪيترا. هٿ مٿي ڪري چئو اولاد رب کان گهرنداسين. اڄ مان توهان کي مفت ۾ وظيفو ٿو ڏيان. مون کي به اولاد ڪونه ٿيندي هئي. الحمدلله 14 آگسٽ تي جمعي جي ڏينهن الله سائين مون کي ٽن نياڻين کان پوء پٽ جي اولاد نصيب ڪرائي. توهان کي به ڏيان ٿو وظيفو. منهنجي بابي مان کي ٻڌايو ته حضرت سائين وڏا ٻير وارا مرشد جنهن جي قبر مون جنت جي خوشبو آهي. جنهن کي اولاد نه هجي پٽ جي نرينا اهو هر نماز ۾ فرض هجي، سنت هجي، نفل هجي، وتر هجي، جهڙي به نماز هجي. آخري جيڪو التحيات پڙهبو آ، التحيات کان پوء ڇا پڙهبو آ؟ درود شريف. ڏاڏيا درود شريف پڙهبو آ نه، درود شريف کان پوء رب اجعلني دعا پڙهبي آ، رب اجعلني کان پوء هڪڙي آيت پڙهندا ڪيو هيء دعا به آ آيت به آ رب هب لي من الصالحين اهو پڙهي پوء چوندا ڪيو السلام عليڪم ورحمة الله السلام عليڪم ورحمة الله. ان تي عمل ڪيو ٻه ٽن مهينن ۾ انشاء الله خبر پئجي ويندي توهان کي الله تعالي نرينا اولاد سان نوازيندو جلدي گهر واري کي حمل ٿيندو الله ڪندو پٽ جي اولاد ٿيندي قرآن کي طاقت آ الله وارن جو ڏسيل وظيفو آ ۽ جڏهن گهر واري کي حمل ٿئي نيت اها ڪر ته ٻار ڄميو ته نالو محمد رکندومانس. محمد جي نالي جي صدقي الله اولاد ڏئي ڇڏي. ڇو ته رب ڪا پيارا نام محمد سب سي پيارا نام محمد. چاند سي روشن نام محمد، شهد سي ميٺا نام محمد، دود سي سٿرا نام محمد، تڪبير ۾ ڪلمي ۾، نمازون ۾ اذانون ۾، هي نام الاهي سي ملا نام محمد، اس نام ڪي برڪت دل عشاق سي پوڇو، جا آ جاتي هي جو تن ۾ ليا نام محمد، هٿ مٿي ڪري چئو سبحان الله. ڳالهه هلي پئي ابراهيم عليه السلام جي، ياد ڪر وسري وئي. ميڪائيل عليه السلام چيو ته مان مينهن وسايان، چي تنهنجي به ضرورت ناهي. حضرت عزرائيل آيو، چي او ابراهيم جيڪي توکي باهه ۾ اڇلائن مان انهن جا ساهه ڪڍان، چي تنهنجي به ضرورت ناهي. وڏي ڳالهه آهي نه. توحيد اها آهي نه سپرليٽو ڊگري. ابراهيم عليه السلام کي جبريل ٿو چئي ڀلا اسرافيل ٿو چئي مان ڦوڪ ڏيان ته باهه وسامجي چئي تنهنجي به ضرورت ناهي الله جو ويٺو آهي. جبريل ٿو چئي سائين ڀلا مان آيو آهيان چئي تنهنجي به ضرورت ناهي. هيڏي خيال ڪر وقت مختصر آ ٻيا به علماء انهن جا بيان ٿيندا. جبريل ٿو چئي ابراهيم ڀلا مان تنهنجو رب کي وڃي نياپو ڏيان. رب تنهنجي مدد ڪري، چي تنهنجي نياپي جي ڪهڙي ضرورت آ، منهنجو الله ته مان کي ڏسي ٿو نه. سبحان الله چئو. جڏهن باهه ۾ ٿا اڇلائين ته خليل خليل ڀلا تون پاڻ سڏ ڪر الله کي، او رب مدد ڪر باهه ۾ ٿا اڇلائين نمرود جي فوج. ابراهيم ٿو چئي مان اڄ رب کي پاڻ ڇو سڏ ڪيان، ڀلا منهنجو الله مان کي پاڻ نٿو ڏسي ڇا؟ وڏي ڊگري آ توحيد جي. الله سين تڏهن فرمايو، وقلنا يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم او باهه ٿڌي ٿي وڃ، ابراهيم عليه السلام به اچي باهه ايڏي ٿڌي ٿي وئي جو مان کي باهه ۾ اندر سيء پيو ٿئي. باهه ۾ سيء ٿيندو آ ڪڏهن؟ ايڏي ٿڌي. الله فرمايو، وبردا وسلاما باهه ايڏي به ٿڌي نه ٿي، ابراهيم عليه السلام جي لاء ڪمبل ۽ سوڙ جي ضرورت پوندي، اهڙي ٿي وڃ جيڪا سلامتي واري ٿي وڃ، بهار جي موسم واري ٿي وڃ. چئو سبحان الله. وري نظر ڪر حضرت يونس عليه السلام ڏي، مڇيء جي پيٽ ۾ هڪ رات جي اونداهي، ٻي درياهه جي اونداهي، ٽيون مڇيء جي پيٽ جي اونداهي. ٽن اونداهين ۾ ويهي ڪري قرآن ٿو فرمائي وذالنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادي في الظلمات ان لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين چئو سبحان الله. توحيد ئي آهي نه. الله جي نبين به ڏکي وقت ۾ ڪنهن کي پڪاريو؟ هٿ مٿي ڪري ٻڌاء. وري نظر ڪر حضرت يوسف عليه السلام ڏي، حضرت يعقوب عليه السلام ڏي. توجه ڪيو مان ختم ڪيان حضرت سائين جن به اچي ويا آهن. حضرت يعقوب عليه السلام به 40 سال روئي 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 پنهنجي پٽ جي جدائيء ۾ جڏهن پڇا ٿا ڪنس تڏهن به چئي ٿو قال انما اشڪو بثي وحزني الي الله او منهنجا الله مان پنهنجي ڏک جا داستان توکي ٿو ٻڌايان. سائين جوڳي صاحب مان کي چوندو آ توهان سيد رڳو واعظ ۾ پڙهو ئي توحيد توحيد بيان ڪيو. توجه ڪيو مان ڳالهه ختم ڪندو وڃان. حضرت يوسف عليه السلام جي لاء بند ڪمرا، دروازا بند ٿي ويا. وغلقت الابواب وقالت هيت لک بي بي زليخا سڏ ٿي ڪريس اچ خواهش پوري ڪر. الله جي نبي اتي به توحيد جو نعرو هنيو. حسين جميل يوسف عليه السلام ٿو چئي قال معاذ الله. رب کي سڏ ڪري دير نه ٿي، الله سين فرمايو، يوسف! بنا قلفن جون چاٻيون به ڪونهن، چاٻيون به زليخا وٽ، تالا لڳل. يوسف مان رب کان مدد گهري ٿي، اچ، دروازن تي پهچڻ تنهنجو ڪم آ، بنا چاٻين جي قلف کي ٽوڙي، قلفن کي ٽوڙي، در کولي توکي بچائڻ مان الله جو ڪم آ. او بي بي مريم به ڇا ٿي چوي قرآن ٿو چئي واذڪر في الڪتاب مريم اذ انتبذت من اهلها مڪانا شرقيا فاتخذت من دونهم حجابا فارسلنا اليها روحنا فتمثل لها بشرا سويا جبريل پهچي ويو پريشان ٿي وئي چئي ٿي قالت اني اعوذ بالرحمن. ڪنهن کي سڏ ڪيو؟ سڀني نبين الله کي سڏ ڪيو. ايوب عليه السلام ٿو چئي، وايوب اذ ناديٰ ربه اني مسني الضر وانت ارحم الراحمين. اسان جي نبي مٺي پاڪ محمد رسول الله جي لاڏلي گهر واري بي بي عائشه به ڪنهن کي سڏ ڪيو؟ اما عائشه تي امتحان آيو، تهمت لڳي اما عائشه جي مٿو. بابا عائشه به عائشه آهي، ڪنهن الله واري چيو نه. صديق اڪبر ڪي بيٽي ڪو نبي ڪي گهر خدا لايا واه مقدر ميري اما نبي ڪا سنگ توني پايا تيري بستري پر جي امي جبريل قرآن لاتا ٿا حميرا ڪا طيبه ڪا لقب the ڪر مدني مسڪراتا ٿا. نعري تڪبير شان اهلبيت شان اهلبيت نعري تڪبير. ڪه تم امت ڪي امي هو نبي پياري ني فرمايا ٿا تو امي آپ اڇي هي تيرا حجرا ڀي اڇا هي. بدڪار ماڻهو دنيا جا اهڙي عائشه کي گهٽ وڌ ٿا ڳالهائن. اڙي نبي جي گهر وارين کي نه ڳالهاء يا تنهنجي روحاني اما آهي متان خدا ناراض ٿئي قبر ۾ شڪل ڦيرائي ڇڏئي. تون امي آپ اڇي هي تيرا حجرا ڀي اڇا هي تون امي آپ سچي هي تيرا بابل ڀي سچا هي يه سچون ڪا گهرانا ٿا يه پاڪيزه گهرانا ٿا خدا ڪو تب تو پسند آيا. اما عائشه به مصلي تي روئي ٿي، پنهنجو ڪيس وڏي ڪورٽ ۾ داخل ڪيائين. الله منهنجي مٿون تهمت جو الزام لڳو آ، رب تون منهنجي حفا تون منهنجي پاڪائي بيان ڪر. چئي ٿي لگي مريم پي جب تهمت ڪم سن ني گواهي the, ميري باري پي ڪيون مولا چپ تيري خدائي هي، حرم ميرا ويران هوا يا ربا تجهي ڪيون نه رحم آيا. منهنجو ضمير چوندو آ الله سائين ڄڻو اما عائشه کي هيئن جواب ڏنو نه رو عائشه نه رو عائشه وو تو مريم ٿي تون تو عائشه هي. ختم ٿو ڪيان توجه وو تو مريم ٿي تون تو عائشه هي تيرا اونچا مقام عائشه تون جتني شان والي هي وڏا اتنا گواه آيا. اما عائشه روئي پئي. 40 ڏينهن کان پوء الله جي رحمت اچي وئي. نبي سائين اما عائشه سان مصلي تي ويٺا. اما عائشه چئي پئي، دل ته چئي پئي مٺي محمد سان ڀاڪر پايان. 40 ڏينهن کان پوء سائين آيو آ. پر پوء چيم ته نه منهنجو ڪيس وڏي ڪورٽ ۾ داخل آ. جيسين رب فيصلو نه ڪندو مان سائين جي ويجهو نه ايندم. هوڏو رب جو قرآن آيو، قال هذا سبحانک هذا بهتان عظيم. عائشه پاڪ آ، ڇو ته الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات. الله اڪبر تڏهن ته اما عائشه سجدي ۾ وئي. ها امڙ چوي ٿي نبي سائين جو ٿورو مڃ، بابو چئي ٿو حضور جو ٿورو مڃ، عائشه چئي ٿي نه اول شڪراني جو سجدو نه الله جو جنهن منهنجا ڏکڙا لاهي ڇڏيا، سجدي ۾ روئي ڪري چئي ٿي يا الله! 40 ڏينهن مٺو محمد جدا ڪيئي روئي روئي مصلو آلو ڪيو، يا الله مان کي ان ڳوڙهن جي قيمت ڏي، الله فرماء عائشه توکي بدلو ٿو ڏيان، اٺو مدني چلو جلدي عائشه ڪو بلا لاؤ، بڙي روئي هي مصلي پي، نه ڪڇ کايا نه ڪڇ پيا، نه رو عائشه تيري روني ڪا مين ايسا مول پا دونگا، قيامت تڪ تيري حجري ۾ مين مدني ڪو سلا دونگا. نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ مقام.